السلام علیکم، من آں شمید بلوچ و مرچی من شمارا وتی یوٹیوب چینل ءَ ویلکم کناں و خوش آمدید کناں۔ و منی مرچی ءِ ریئیکشن ویڈیو ولید نثار ءِ سرا انت و آئی ءِ یک بلاگزے است انت تربت ءِ۔ ہما تربت والا بلاگز ءَ بیائے اسٹارٹ کنیں و تو ریئیکشن ہم دیں۔ بلے اسٹارٹ کناں۔ او اوریجنل لنک ءَ ما وتی ڈسکرپشن ءَ دیاں، شما سبسکرائب بکنے چینل ءَ، او اشی ویڈیوز ہم بچارے، باز جوانیں ویڈیوز بنائینی۔ السلام علیکم سنگتاں، ہر جاگہ ءَ وش ءُ سلامت بات ئے۔ من شمئے کستر ولید نثار، شمارا وتی چینل ءَ ما وش اتک کناں۔ سنگتاں، دوشی یک گواتے اتک، او گوات ءَ چہ ابید یک ہورے ہم گوات ءِ توکا ءَ، او سک زبردست ءَ سک وش فیل بیت مارا۔ بس اولی گوات ءَ کمو دگہ وڑ کو، او گوات ءَ چہ ابید ہورا سک زبردست فیل بیت مارا۔ اور انی سہب ءِ سریں ما مہلہ پاد اتکگیں۔ او ما روگائیں دیم پہ ڈن ءَ، موسم ءَ چاریں باریں چونیں، زبردستیں وشیں باریں چونیں۔ برنے گڑا ما رویں داں اینڈ ءَ چارگا بے۔ انشاءاللہ شما ڈن ءَ گندیں۔ اور شما آپ سک زیادہ ایں، گندگا شما۔ اے و انچکیں چیے، انچکیں پٹکے آپ رسکے، شی آپ سک زیادہ ایں۔ دکان روڈ ماڈل سائیڈ ءَ رویں۔ دنیگا ہچ گاڑی سامان باریں گاڑی سامان چون نے۔ چیا کہ فجریں، سہب ءَ مہلہ پاد کے بغیر کہ ککڑانی و کچکانی آواز ءَ چیا موسم سک باز وش انت۔ سنگتاں شما گندگا اے ڈیلٹا اسکول ایں۔ ہمے نوکیں ڈیلٹا اسکول ایں۔ سنگت برو ڈیلٹا اسکول ءِ دیما مارا پیش دار، مارا گٹراں پیش مدار۔ تربت ءَ چونیں گٹر سک باز ایں۔ ہمیشی اتکیں او روڈ ءِ سرا یک رکشہ ای بس ما دی۔ او رکشہ اے ڈیلٹا اسکول شما گندگا۔ صحیح ایں ڈیلٹا۔ ہمے کہ نوکیں ڈیلٹا اسکول ایں۔ او زید سک وشیں، سک زبردستیں۔ انگا روچ بھی شری سر در نیتکا، او روڈ موڈ بھی بندا۔ سک زبردست۔ باز وشیں موسم، اے ٹائم روچ در نیت انت، او مردم در بیت ڈنا، ذہن سک فریش بیت۔ او اشی ویڈیوز انت توکا سک شیکینی، مطلب شیک کنا سک سراں۔ برات کوشش بکن تی ہمے سرگا کم بکن، باز کامیاب بی او وتی ایجا برابر انت۔ او سنگتاں، اے دکان ءَ شما گندگا سبزیں شٹرے۔ اے ما ہمے دکان ءَ اکثر چیز گریں۔ اے دکان ءِ مالک نامے قمر۔ کویاں قمر؟ بارے تو مارا گوشت کنے۔ چاریں سک وشیں برال۔ اے گاڑی۔ امید کنے گاڑی ءَ پد ویڈیو کٹ بو، سنگت اس لج کن بارے۔ گواتا چی وجہ ہی ہستن۔ نیکیں گوات بیاری۔ اور نیکیں اور بیاری۔ جیو۔ جی ہیڈ فون ہوشا کنگو مردم۔ سنگت ایشیں ادا کور کے اکثر آئیچا۔ او ای جمبریں انگا اور ای مئے تعلیمی چوک ایں۔ باز زبردست موسم ہے او۔ برنے بارے فٹ پاتھ سرا۔ فٹ پاتھ چیک کنت۔ مکران میڈیکل کالج۔ اے پوسٹر مزنیں جتگے۔ منی چاروکاں، ما شمئے باز باز منتواراں کہ شما منا چارگا ئے۔ او ما لک لک منتواراں وتی سبسکرائبرانی کہ آ منا چاراں او منا لائک کناں، منا کمنٹس کناں۔ او ما یعنی باز باز منتواراں، یعنی شمئے گوں منی سبسکرائبراں گوں اور دراہیں سپورٹ گون ایں۔ شما مارا سپورٹ کنے، عزت دئے، مارا کمنٹس کنے، مارا لائک کنے۔ اے شمئے وتی لائک ایں کہ شما مارا کمنٹس کنے اور شما مارا لائک کنے، شما مارا عزت دئے۔ شمئے بس خیر سلامت بات۔ انشاءاللہ ما دیمروی الم کنیں۔ او مئے ولاگ انگا جاری باں۔ شمئے انشاءاللہ مہر سلامت بہ بی، گڑا مئے ولاگ جاری باں۔ گڑا ہمشیں دیما روانے چارانے۔ باز، باز زبردست موسم ہے۔ ما کمو کمو واک کنگا ایں۔ سنگتاں، ما ہمش روگا ایں دیم پہ لوگا۔ ڈنا ما چکرتیں، سک وشا، سک زبردستا، سک یعنی ڈولدارا، مارا سک وش بیت۔ او انشاءاللہ منی دیمے ولاگ انتظار بکنے، منی دیمے ولاگ ضرور کہتے۔ او اے سک وشیں، سک زبردستیں اے ولاگ۔ انشاءاللہ منی امید شما ضرور شے لائک کنے، ضرور شے چارے۔ گڑا ما شمارا چے اجازت کنا، وتی خیال بدارے، وتی ہمسایگانی خیال بدارے۔ اللہ ءِ مہرے۔ صحیح، باز باز مہربانی۔ او منی انسٹاگرام ءِ لنک جالا ڈسکرپشن ءَ ایں۔ صحیح، منتوار شمے ویڈیوز ءِ چارگے۔